گلیں چاروکاں دراہ بات ئے۔ 1 ستمبر 2022 ءَ چہ کاروان پروڈکشن ءِ یوٹیوب چینل ءَ پت ءِ چلی شنگ بیت۔ گوں شما دزبندی ایں کہ تامر ءَ بچار ئے ءُ سنگتاں دلبڈی بدئے۔ منت وار۔ باز وشی گپ ایں کہ منی بازار بزاں کوہڑ ءِ چیزے انچیں سنگت کہ آہاں ازمکاری ءُ تامرکاری ءِ جوانیں وڑیا حب ءُ واہگ ہست۔ آہانی مدام جہد ایں کہ آ چاگردی مسئلہ ءُ مسائلاں تامری رنگ ءُ دروشم ءَ دیما بیاراں ءُ مہلوک ءَ پیش بداراں۔ ہمے درگت ءَ آہاں یک نوکیں تامرے جوڑ کتہ، بتچ علی۔ جی ہو، بتچ علی۔ بتچ علی ہم ہمے چاگردی مسئلہ ءُ مسائلاں چہ یک مسئلہ ئے۔ ءُ انشاءاللہ اے تامر شمارا دوست بی، سنگتاں شریں وڑیا کار کتہ۔ ءُ اے تامر 1 ستمبر 2022 ءَ چہ کاروان پروڈکشن نیمگا شنگ ءُ تالان بی۔ ما گوں شمارا دزبندی کنیں کہ کاروان پروڈکشن ءَ سبسکرائب، لائک ءُ شیئر الما بکنئے ءُ اے تامر ءِ چارگا وتا پشت مگیجئے۔ شمئے منتوار، سلامت بات ئے۔ دروت درہبات گلیں راج، من شمئے کستر ظہور فضل۔ یک وشیں حالے گوں شما شنگ کناں کہ سنگتاں جوانیں تامورے جوڑ کتا۔ تامور ءِ نام ایں بتچ علی، آئی سوجکاریں وارث رحیم۔ یک جوانیں جہدے کسے کہ کنگا ایں۔ اے تامور 1 تاریخ ءَ کاروان چینل ءَ شنگ بوگا ایں۔ ءُ امیدیں کہ شمارا دوست بی، چینل ءَ سبسکرائب بکنے، بچارے، سنگتانا مہر بدیے، منتوار۔ السلام علیکم شرمندیں چاروکاں، ما شمئے کستر رحمت غلام۔ مئے سنگتاں یک تامرے جوڑ کتا، آ تامر ءِ نام ایں بتچ علی، یوٹیوب چینل ءَ شنگ ءُ تالان بوگا ایں۔ الم شما بچارئے، مئے چاروک، مئے گوشداروک، شما راج ئے، شما مارا چارئے، دلبڈی دیئے، ما دیمترا مزید جہد کنیں ءُ وشیں تامر پہ راج ءَ جوڑ کنیں۔ سنگتاں کہ تامر جوڑ کتا بتچ علی، ایشی ءَ ہم بچارئے، مئے سنگتانی دلبڈی ءَ بکنئے، مئے سنگتانی حوصلہ افزائی ءَ بکنئے۔ ہر جاگہ ءَ سلامت بات ئے۔ السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش ءُ سلامت بات ئے۔ پہ شما یک وشیں حالے، وشیں حال ایش انت کہ بلوچی تامر بتچ علی 1 ستمبر ءَ شنگ ءُ تالان کنگ بوگا ایں کاروان پروڈکشن ءَ۔ فلم ءَ بچارئے، کمنٹ ءَ وتی بدیئے، لائک بکنئے ءُ شیئر بکنئے۔ شمئے منتوار باں۔ سلامت بات ئے۔ السلام علیکم۔ وشیں حالے پہ شما۔ بلوچی زبان ءِ نوکیں تامر بتچ علی باز زوت شنگ ءُ تالان بوگا ایں۔ آئی ءِ چارگ ءِ واستہ کاروان یوٹیوب چینل ءَ لائک بکنے، سبسکرائب بکنے، شیئر بکنے۔ منتوار شمئے۔ سلام، وشیں حالے پہ بلوچ راج ءَ، بتچ علی شنگ ءُ تالان بیگ انت کاروان یوٹیوب چینل ءَ۔ ایشی ءَ بچارے ءُ سبسکرائب بکنے ءُ لائک بکنے، چیا کہ اے ازمکاراں یک جوانیں رنگے ءَ وتی ازم پیش داشتگ ءُ اشانی محنت ستا کرزیت۔ منتوار کاروان یوٹیوب چینل۔ السلام علیکم گلیں چاروکاں، ما شمئے کستر ظاہر شاہ فضل ءُ پہ شمئے واستہ یک وشیں حالے۔ وشیں حال ایش انت کہ بتچ علی 1 ستمبر ءَ ریلیز بوگا انت ءُ شما بیائے وتی شریں شریں کمنٹاں مارا بدیئے، وتی شریں مہراں مارا بدیئے۔ ہر کجا ئے سلامت بات شما۔